ماڻهو توکي ڀلائيندا هوندا ته صحابه جي اهل بيت جي پاڻ ۾ محبت نه هئي. مان الله جو قسم کڻي بيت ربي ۾ چوان ٿو انهن جي پاڻ ۾ محبت هئي. مان صدقي وڃان صحابه جي نالن تان، خدا جو قسم مديني جي مير مٺي محمد ڪريم سهڻن جي سردار نبي جا ٻچا نبي سائين جا صحابه کي پيارا پر سهڻي علي کي به صحابه سان محبت هئي. مان توهان کان پڇا ٿو ڪيان، توکي پٽ ڄمندو، الله ڄاڻي ٿو پنهنجي پٽ تي نالو ڪڏهن به دشمن جو نالو نه رکندين، پر پوين کي به وصيت ڪري ويندين، تاريخ جا ڪتاب پڙهه ته سهڻي عليء جا پٽ هيا، 18 پٽن جا نالا ڪهڙا ڪهڙا رکيائون، هڪڙي پٽ جو نالو منهنجي سهڻي علي ابوبڪر به رکيو ٿي، هڪڙي جو نالو عمر به رکيائين، هڪڙي جو نالو عثمان به رکيائين، هڪڙي جو نالو بلال به رکيائين. هڪڙي ڀيري منهنجو سهڻو علي رضي الله تعالٰي عنه گهر ۾ آيو، ابوبڪر نالي واري پٽ کي سڏي ڪري فرمائين، پٽ جلدي ڪر مون سان ڀاڪر ته پاء، ڀاڪر پائي مٿي تي چمي ڏئي ڪري فرمائين، پٽ ابوبڪر انهيء جي ڪري چمي نه ڏني ٿمانء جو مان عليء جو پٽ آهين، انهيء جي ڪري چمي ڏني ٿمانء جو ابوبڪر صديق جو نالو ٿي، ابوبڪر صديق مٺي محمد جو يار به هو ته مديني جي مير جو سهرو به هو. جنهن ابوبڪر صديق جي لاء نبي سهڻي فرمائي، صحابيو! مان سڀني صحابه جا ٿورا لاٿا، پر ابوبڪر اهو آ جنهن جا ٿورا مان محمد دنيا ۾ لاهي نه سگهيو هان، ميدان قيامت ۾ منهنجي بدرئون الله لاهيندو. چئو هو ابوبڪر صديق نبي سائين کي ڏاڍو پيارو هو. پاڪ نبيء جو پيارو سئوٽ علي وري عمر نالي واري کي به سڏي ڪري ڀاڪر پائي مٿي تي چمي ڏئي ڪري فرمائين، پٽ عمر انهيء جي ڪري چمي نه ڏني ٿمانء جو مان عليء جو پٽ آن، انهيء جي ڪري چمي ڏني ٿمانء جو بهادر عمر جو نالو ٿئي. چئو عمر بهادر هو. چئو. تاريخ جا ڪتاب ٿا لکن جي 10 سال هن ڌرتيء تي حضرت عمر سائين حال حيات هجن ها ته نالي کڻڻ وارو ڪافر به نه رهي ها، جنهن جو هيڏو رعب هيڏو دٻدٻو هو. دنيا مڃي نه مڃي پر جنهن سهڻي عمر جي خط کي درياء نيل به مڃيو ٿئي. وقت جو بادشاهه اميرالمومنين حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه وٽ ماڻهو آيا، چي سائين درياء نيل سڪي ويو آهي، ڪجهه ڪيو؟ سائين فرمايو اڳ ۾ ڪيئن پاڻي ايندو هو؟ چي سائين اڳ ۾ ڇا هوندو هو؟ ڪنواري نياڻي، اڻ پرڻيل نياڻي، ان کي سونا زيور پارائي، ڪنوار وارا ڳاڙها لٽا پارائي ان کي درياء نيل ۾ سمهاريندا هئاسين، سال پاڻي ڏيندو هو. عمر سائين فرمائي ٿو اهو جهالت جو زمانو هو، هاڻي اسلام جو دور آ، هاڻي مان درياء ڏي نياڻي نه وجهو، مان عمر خط ٿو لکان. ماڻهن چيو عمر سائين ڇا ٿو ڪرين، هي ماڻهو ناهي، خط ماڻهو ڏي لکبو آ. دنيا مڃي نه مڃي پر حضرت عمر جي خط کي درياء به مڃيو آ. تون نه مڃيو ته ڇا ٿي پيو؟ حضرت عمر سائين لکن ٿا بسم الله الرحمٰن الرحيم. او آگري جي بلن وا ڳوٺ وارو، جي تهان اسان نه مڃيوسي ته ڇا ٿي پيو؟ حضرت عمر سائين ٻه ٽي جملا لکي ٿا فرمائن، او درياهه! جي الله جي مرضي سان هلندو آن ته هل، جيڪڏهن پنهنجي مرضي سان هلندو آن ته تنهنجي پاڻي جي اسان کي ضرورت ناهي، نعم البدل ڪو رب ٻيو انتظام ڪري ڇڏيندو. جي حضرت عمر جي چٺي ملي آ، اڄ تائين درياهه نيل وهي ٿو، جنهن ۾ ڪا ڪمي ڪا کوٽ ئي نه آئي آ. اسان جا درياهه سدائين سائين پاڻي ڪونهي، ٻنيون سڪي ويون. سائين ٻوڏ ٿي اچي ڪچي وارا ٽپڙ کڻو. واهه عمر تنهنجي خط کي درياء مڃيو آ جيڪو اڄ تائين پيو هلي. حضرت عمر سائين جي دور زماني ۾ ماڻهو آيا چيسين قربان وڃون سهڻا عمر تنهنجي نالي تان صدقي وڃون چئو عمر عمر آ. ڇا مان عمر جي تاريخ بيان ڪيان؟ ڇو ته جلسي جو عنوان سهڻي حسين جي شهادت تي رکيل آ. خدا جي ذات جو قسم آ سڄي زندگي جيڪڏهن مان صحابه جي تعريف، سهڻي عمر جي تعريف، سهڻي عثمان جي تعريف، سهڻي علي جي تعريف ڪيان، مان ٿڪي پوندم، توهان ٿڪي پوندؤ، منهنجو علم پورو ٿي ويندو، پر ان هستين جي تعريف نه کٽندي. سڀ صحابه اسان جي اکين جا ٺار هن. توکي پنهنجا يار جواري يار، نشائي يار، شرابي يار پيارا هن. نبي سائين کي ابوبڪر، عمر، عثمان پيارا ناهن. اهي پاڪ محمد عربي کي پيارا هن ته اسان کي به پيارا هن. مان دعا ڪرڻ آيو آهيان ته الله سائين نبي جي ٻچڙن سان اسان کي محبت نصيب عطا ڪري. آمين ته چئو. ابو بڪر صديق سائين وقت جو بادشاهه امير المومنين هو. سهڻو علي ٿو فرمائي، حسن حسين گڏ مون سان مسجد نبوي ۾ هيا. قربان وڃو سهڻي ابو بڪر صديق انهن ٻنهن کي کڻي ڪلهن تي ويهاريو. علي سائين فرمائي ٿو، مان چيومانس سائين توهان نه کڻو، مان ٿو کڻان، توهان پوڙها به آهيو، ڪمزور به آهيو. ابو بڪر صديق سائين فرمائي ٿو، مان ڪير ٿيندو آهيان جو انهن کي ڪلهن تي نه کڻان، جڏهن منهنجو مٺڙو محمد عربي پاڻ انهن کي ڪلهن تي کڻندو هو.